اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ شبیر ابن بیرنگ سئیں حاضر خدمت ہے۔ میرے نال میرا چھوٹا بھائی خلیل ابن بیرنگ صاحب۔ میں اہل سنت والجماعت دے عقیدے دی ڳالھ کیتی ہم، اپݨی ڳالھ کیتی ہم، میں او تہاݙی خدمت پیش کردا پیاں ترنم دے نال۔ ساکوں نہ دوزخ جلاوݨے، اساں نبی دی عام شام ہیں، اساں علی دی عام شام ہیں۔ پنجاں تے 12 والے، 11 ونڈاوݨ والے، اساں صحابہ دے غلام ہیں۔ اساں نبی دی عام شام ہیں، اساں علی دی عام شام ہیں۔ اساں اویسی تے بلالی ہیں، اساں فریدی لڄپالی ہیں۔ اساں اویسی تے بلالی ہیں، اساں فریدی لڄپالی ہیں۔ فکر دی لوڑ نہیں، کہیں شے دی تھوڑ نہیں، خاص تے بھاویں اساں عام ہیں۔ اساں نبی دی عام شام ہیں، اساں علی دی عام شام ہیں۔ ساکوں نہ دوزخ جلاوݨے، اساں نبی دی عام شام ہیں، اساں علی دی عام شام ہیں۔ منگدے دعاواں ہیں جنازے تے، ہر ہک گھڑی ہر لحظے تے۔ منگدے دعاواں ہیں جنازے تے، ہر ہک گھڑی ہر لحظے تے۔ ختم وی پڑھدے ہیں، نہ کہیں تے سڑدے ہیں، اللہ توں منگدے انعام ہیں۔ اساں نبی دی عام شام ہیں، اساں علی دی عام شام ہیں۔ شعر قابل توجہ ہے۔ جیڑھے پیرانِ پیر والے ہن، اللہ رسول دے متوالے ہن۔ جیڑھے پیرانِ پیر والے ہن، اللہ رسول دے متوالے ہن۔ حسنی حسینی ہیں، جنتی یقینی ہیں، بے شک تمام دے تمام ہیں۔ اساں نبی دی عام شام ہیں، اساں علی دی عام شام ہیں۔ پڑھدے درود تے سلام ہیں، چمدے نبی سوہݨے دا نام ہیں۔ پڑھدے درود تے سلام ہیں، چمدے نبی سوہݨے دا نام ہیں۔ پیریں ݙو ویندے ہیں، دم وی کرویندے ہیں، جیجھے کیجھے ہیں سرعام ہیں۔ اساں نبی دی عام شام ہیں، اساں علی دی عام شام ہیں۔ توں وی سڄݨ خوشحال تھی، ابن بیرنگ دے نال تھی۔ توں وی سڄݨ خوشحال تھی، ابن بیرنگ دے نال تھی۔ کھرا انسان بݨ، کامل ایمان بݨ، چاہندے ایجھا اسلام ہیں۔ اساں نبی دی عام شام ہیں، اساں علی دی عام شام ہیں۔ ساکوں نہ دوزخ جلاوݨے، اساں نبی دی عام شام ہیں۔